ݙو ترے ݙینہہ تھی ڳئے، ابا گھر نہیں آیا۔ میݙا پیو جیڑھی ڳالھ آ ڳئی اوہا کرے تے اوکوں انصاف ݙیواوے چا۔ معاف کرے، میݙے بابے دیاں ٻہوں شادن ساکل۔ غریب ہیں۔ ڳالھ آ ڳئے، او آندے پیو دی پوری کرے چا، اللہ کوں منے چا، میݙے پیو دی پوری کرے، میݙا پیو جیڑھی ڳالھ آ ڳئی اوہا کرے، تے اوکوں انصاف ݙیواوے چا، انصاف ݙیواوے چا، پیو کوں انصاف ݙیواوے، میݙا پیو ٻہوں ظلم ݙے ڳئے، بے گناہ ہئی او، میݙا بابا مٹھا، اے میݙا مٹھا ابا، ابا۔ میݙے پیو کوں انصاف ݙیوے، میݙے پیو کوں انصاف ݙیوے، میݙا پیو جیڑھی ڳالھ آ ڳئے اوہا کرے چا۔ معاف کرے، میݙے بابے دیاں ٻہوں شادن ساکل۔ عادل دی ٻچی دی شادی شروع ہئی۔ او برادری دار آنے سی، میں سمجھ سنگت آس انہاں نال، انہاں دی ٻچی آئی ودی ہئی شادی تے۔ اتھاں ساݙا بھݨیجا ہئی، اوندے نال ایویں سمجھ اوندی ٻچی دا واقعہ بݨ ڳئے۔ او ولا مکاوݨ والا عنایت ملک ہوݨاں، ایویں سمجھ ابراہیم کرم، انہاں فیصلہ مکا ݙتے 6 لکھ تے۔ ایں ڳالھ کوں ہفتہ کھن گزر ڳئے، فیصلہ مک ڳئے، ایہو تھی ڳئے۔ ولا آ ڳئن میݙے بھائی تے، عادل تے، رات کوں روزہ شوزہ کھل ڳئے۔ اوکوں آکھیس عنایت ملک جو آ تھوڑا تے وینے تے ولدے ہیں۔ اوں آکھیا میں بھراواں کوں ݙساں چا تے میں آناں۔ اوں آکھیا توں بھراواں کوں نہ ݙس تے بس میں تیکوں پچیناں۔ وت اوکوں ساݙو اطلاع نیس کرݨ ݙتا نا، نال لائی گھدی ڳئی ہے۔ اتھاں گھن کے وت اوں آکھیا میں ملویر کوں ݙساں چا، ابراہیم ناں ہس۔ اس کوں الا کریناں تے میں تہاݙے نال آناں۔ اوں آکھیا نہیں توں اس کوں ہی نہ ݙس تے بس میں تیکوں نیناں تے ولیناں واپس بعد پچھوں تے نا۔ اتھاں اوکوں گھن ڳئے، اتھاں گھن ڳئے تاں ایویں سمجھ ساری پلان جیویں انہاں دی ہئی، وثیقہ آیا ٻیٹھا ہئی، مثال ہے، او سارے جمع ہن۔ ایندے کولوں ایویں سمجھ اے کم اسٹامپ بݨوایا نے زوریں تے۔ پتہ نہیں اتے ڈاز کرینے آنے، جیڑھا اے اتے ݙیندے رہنے سے اتے نا۔ مثال ہے، اے کم اوندے کولوں ظلم تے کرانے۔ اس آکھیا میں کوئی 3 ݙینہاں دی مہلت ݙیو چا، میں بعد دے تہاݙے نال جیڑھا مسئلہ ہوسی حل کریساں نا۔ جو میں کجھ اپݨے ایہو کر گھناں۔ انہاں آکھیا توں تاں 3 ݙینہہ آہدیں، 1 منٹ دی تیکوں مہلت کونی۔ زبردستی اوندے کول اسٹامپ لکھا گھدا نے، انگوٹھے لوا گھدے نے۔ او وت ایویں سمجھ گھر آئے تے فجر تھئی ہے تے ایویں سمجھ ساکوں نہیں ݙسا، ہݨ پتہ ہے طلاق سٹائی نے، قرآن چوایا نے جو بھئی تیں کسی کوں اے ڳالھ ݙسݨی نہیں، اس کوں آکھا نے۔ اوکوں ٻیا ایہو نائی تھیندا، اوندی ٻچی ہݨ ایویں سمجھ نینے ہن، پتہ رات ویلے نینے ہن۔ اوں خودکشی کیتی ہے، مثال ہے بھئی ٻچی دے ونڄݨ کول پہلے نا میں نہ ہوواں، ٻچی دے پچھوں میں قربانی ݙیندا پیاں۔ اپیل کرینے ہیں کہ حق تھیا ونڄے، ساتھ حکومت ساݙے نال ݙے ݙیوے۔ غریب ہیں۔ ٻچیاں چھی نے، ہک ٻچس کوئی کونی، او آپ شودا بس ایہو کم مزدوری کریندا ہئی، ٻچیاں دا پیٹ پلیندا پیا ہئی۔ او اسے عنایت ملک آکھیا جو تساں اے ترے بندے چار اساں جیڑھے وچ ٻیٹھے ہیں نا، ابراہیم، کرم، عنایت تے ایویں سمجھ جیڑھے دا چھوہر دا واقعہ تھیا، ایویں سمجھ اوندا بھرا ہئی تے پیو ہئی۔ اس کول سوا ڳالھ ٻاہر ڳئی تے وت اے ڳالھ نوس نے، وت تہاݙے تے ٻئی ڳالھ ہوسی۔ او شودے ݙردے ہن، ایویں سمجھ انہاں گھر اپݨا ویچا ہے۔ یعنی کہ ڈبل پیسہ ہوسی وت۔ گھر ویچا نے غریباں، ایویں سمجھ اوکا ایویں رہ ڳئے ہن۔ تے انہاں پیسے ادا کر ݙتے ہن۔ انہاں کوں عنایت ملک گھن چھوڑے انہاں کولوں۔ ولا ہفتہ 10 ݙینہہ گیم کوں گزر ڳئے ہن۔ وت مثال ہے ساݙے بھرا تے آ ڳئے ہن جو تیݙے گھر دے اتے واقعہ بݨائی نا، ہݨ توں پور ݙیسیں ساکوں ونی دا ایہو کر ݙے، نکاح کر ݙے۔ ولا اسٹامپ، او ڳالھ میں تہاکوں کر ڳیاں کہ اسٹامپ اوندے کولوں زبردستی کرا گھدے نے۔ جی ہاں۔ انصاف تھیا ونڄے۔ میں چاچا ہاں اوندا، چٹی ݙاڑھی نال ٹھڈے دھکے کھاندے ودے ہیں، حکومت اللہ واسطے ساݙے نال امداد کرے۔ انصاف۔ پہلی ڳالھ اے، اساں بھگوانی شمالی دے لوک ہیں۔ میݙا ناں الہی بخش ہے، عادل ساݙا گوانڈھی ہئی، ٻہوں ہی اچھا بندہ ہئی، ٻہوں ہی بہترین بندہ ہئی۔ لیکن اوندے نال جیڑھا ظلم تھئے، ساݙی کہیں دے نال ذاتی بدی کونی۔ لیکن خدا دی قسم، جیلے وݙیرے میں خبراں سݨیاں نا، اساں رووݨ لڳ ڳئے۔ تاں ایندے نال ٻہوں وݙا ظلم تھئے، ایویں اپݨی موت آپ کوئی نہیں مردا۔ اور ایندا اے بھرا کھڑا ہے، اساں انہاں دا بھرپور ساتھ ݙتا ہے۔ انشاءاللہ اساں کہیں دے کول وی نہ گھبراوݨ آلے، کیوں ساݙا حق بݨدا ہے۔ باقی اساں انہاں تے احسان نہ لیندے، ساݙے نال کوئی دی کوئی ذاتی بدی کونی، اساں اللہ دی رضا واسطے کھڑے ہیں۔ کھڑے رہسوں، پورا اے محلہ کھڑا ہے، انہاں نال ٻہوں ڈھیک ظلم تھئے، انہاں کوں انصاف ملا ونڄے۔ ٻہوں لوکاں نال ظلم تھئے پئن، لیکن جیڑھے لوک ایں شے کوں لکائی پئن نا، او آپ بے غیرتی کیتی پئن۔ انہاں دا حق ہے جو اڳوں تے تھاݨہ ہی نال ہے، ڈی ایس پی ٻیٹھا ہے، ڈی I جی ٻیٹھا ہے، تاں کجھ تاں عوام کوں غیرت کرݨی چاہیدی ہے نا۔ تے عادل نال ٻہوں ظلم تھئے، ایندا ݙیکھو اے چھوٹا ٻچہ جیڑھا رو رو کے آہدا رہے، ایندا کل کون، اڄ کوئی کیندی نہیں کریندا۔ اے مہینہ ادھ ہے، چار دے بعد اے شودا کماوݨ دا نہیں۔ اساکوں تاں اس واقعے تے بڑا افسوس لڳے۔ جیڑھا کر ڳیا مثال ہے، اے کجھ کر ڳیا، چنڳا نہیں کیتا، سدھی ڳالھ ہے۔ ساکوں افسوس کیا ہے، اوندے نال زبردستی تھی ڳئی ہے۔ تے زبردستی اس تے مثال ہے، پتہ نہیں، اللہ ہی بہتر ڄاݨدے۔ اس کوں طلاق دا آکھنے یا اس تے پستول نپنے یا جیڑھا کم کیتا نے مثال ہے، اس دی زبان کوں بند کیتا نے۔ اس واسطے کہیں کوں ݙسا ہی نہیں سڳا تے اس مثال ہے، اے قدم اٹھائے۔